جبريل خبردار! پيرن جي تريء کي چمي ڏي، يا ٿڌا چپ منهنجي محبوب جي پيرن جي ترين کي لڳندا، منهنجو محبوب جاڳي پوندو، مان الله جو پيغام ڏيانس. هڪڙي پير کي چمي ڏنئي، جبريل مست ٿي ويو. وري ٻئي پير جي تريء کي چمي ڏنئي، وري پهرين کي ڏنئي، وري ٻئي کي ڏنئي. ٻاهر جيڪا جماعت ڪانڍي آيو هو، نوري ملائڪن جي ٻاهريان ڳالهائي ڪري چوڻ لڳا، جبريل اها سعادت تون وٺندين اسان کي به ڏيندين؟ عاشق انهيء مهل ان جي جملن جو پنهنجي نظم ۾ ترجمو ڪري فرمائي ٿو ته نه جنت نه جنت ڪي ڪليون ۾ ديکا مزا جو محمد ڪي تليون ۾ ديکا. سبحان الله. جبريل چيو، جيئن جيئن مان پيرن جي ترين کي چمي ٿو ڏيان ايئن منهنجي فضيلت ۽ ولايت ۾ معرفت ۾ اضافو ٿو ٿئي. سائين جي پيرن کي جي چمي ته سائين جن پنهنجو چادر مبارڪ لاٿي. وري ڳالهائي چوڻ لڳو جبريل اٺا دو پردا دکا دو چهرا ڪي نور باري حجاب ۾ هي زمانه تاريڪ هو رها هي ڪي مهر ڪب تڪ نقاب ۾ هي. سهڻا ۽ پنهنجي چادر هٽايو، اهو چنڊ، اهو حسن، اهو جمال پنهنجو ٻاهر آڻيو. دنيا انتظار ۾ آهي، جماعت ڄڃ بيٺي آ. وري مٿان ٻيو عرض ڪيائين. يهي سما ٿا ڪي پيڪر رحمت خبر يي لايا ڪي چليي حضرت. تمهاري خاطر ڪشاده هين جو ڪليم پر بند راسته ٿي. سهڻا! توهان جي لاء رستا کليا پيا آهن، هلو.